السلام علیکم ناظرین، میں تساں نا میزبان چوہدری صبر شیراز۔ اس ٹائم جناب جی وزٹ دسی رہے چکسواری، ضلع میرپور، آزاد کشمیر، نیو ٹاؤن چکسواری۔ ناظرین، نیو ٹاؤن چکسواری اندر جیڑا سٹیڈیم بنتا سی عرصے دراز توں، اس نی ناظرین صورت حال بہت خراب سی۔ پہلے وی اک وار میں ویڈیو بنائی سی گزشتہ تقریباً سال ڈیڑھ سال پہلے، یا کوئی زیادہ وقت ہوئی گیا سی، صحیح میں یاد نہیں۔ اسے حوالے نال دسیا سی سارا کچھ۔ تے ہن وی ناظرین اے دسن لگا کہ میونسپل کمیٹی چکسواری طرفوں جیڑی گڈی آئی، صفائی کرن لگی ہے۔ سب توں پہلے میں میونسپل کمیٹی چکسواری چیئرمین چوہدری نعیم حسین پیار نال شکر ادا کرنا۔ ناظرین، موقع پر موجود ہاں، انسپکٹر چوہدری زید حسین وی آئے ہاں، نال او گڈی وی آئی ہے، تھوڑی صفائی کرساں۔ تے باقی ناظرین، MDHA نی انتظامیہ گزارش کرنا، خدارا تساں کوئی خدا نا خوف کری رہیا کرو۔ اساں دتیاں منگلا ڈیم نی قربانیاں، اساں کیا فیسلٹیاں دتیاں سو؟ کوئی اک فیسلٹی دسی یارو کہ اگر تساں اتھا رہو، اتھا نیو ٹاؤن چکسواری اندر تساں مکان اپنے بناؤ، تساں اپنے بچے کی کیا سہولت دئی سکنے ہو؟ اے گل اک لازمی تساں لکھنی ہے وچ کمنٹ باکس وچ، پلیز۔ تے باقی ناظرین، صورت حال اے تساں سامنے۔ نالیاں بلاک ہوئیاں، دیواراں جیڑیاں اس نے فریم سو وی کچھ کچھ گئے اٹھی ہیں۔ تے باقی ناظرین، ادھر ہی صورت حال سی دسنے تھوڑی۔ اے دروازے لگے ہیں۔ اے باتھ روم آ ناظرین ادھر۔ باقی ناظرین، میں صرف اتنی گزارش کرنا MDHA انتظامیہ کی، اس کی صحیح صاف کراں تاکہ عوام علاقہ کی، نیو ٹاؤن چکسواری نے جیڑے بچے ہیں، او ناظرین اتھا اچھی کے کھیڈی سکاں۔ ظاہر ہے ناظرین، میدان صحیح ہوساں، گراؤنڈ صحیح ہوساں، بچے شوق نال کھیڈساں۔ جیسے سب کی پتہ ہونا چاہیے کہ جیڑے بچے ہیں جیڑے، او بڑے شوقین ہونے ہیں فٹ بال کھیلنا، کرکٹ کھیلنا، ٹھیک ہے جی۔ باقی ناظرین، صفائی وی اتھے کوئی خاص، او جیڑے اپر کندھ جانی ہے، اپروں سلائیڈنگ ہوئی ہے، مٹی او وی ہے اتھے، او صرفہ لائی رہے ہیں۔ تے باقی MDHA انتظامیہ گزارش کرنا کہ اس کی فی الفور خوبصورت کراں تاکہ عوام علاقہ جنہاں بندے قربانیاں دتیاں، انہاں کی صاف ستھرا ماحول ملے۔ اے ناظرین، تساں تکی سکنے RC جیڑی کنکریٹ دیوار چڑھی ہے، اپنی جیڑی سلائیڈنگ ہوئی گئی، تھلے آئی ہے۔ ناظرین، تساں تکی سکنے اس ٹائم ریتا ہی موجود ہے۔ ظاہر ہے کوئی کمے بندہ ہویا ہوسی۔ گزشتہ کچھ دن پہلے ناظرین، میونسپل کمیٹی چکسواری نے چیئرمین نال ملاقات ہوئی ہے، جی مڑے کھلاڑی ہاں، اتھا جیڑے میچ کھیلنے ہاں، چیئرمین صاحب آخیا ریتا ہی چوائی اوڑساں، تے باقی جتنا کم ہوئی سکیا بہتر اتنا انشاءاللہ کراساں۔ اللہ تعالیٰ اگے دعا کرنے، اللہ پاک سب خوش رکھے، آمین ثم آمین۔ تے باقی ناظرین، اگر کوئی ویڈیو دسنے یا کوئی بولنے غلطی، معذرت کرنا۔ تے آخر وچ میں صرف اتنی گزارش کرنا MDHA انتظامیہ کی کہ اس کی جتنا بہتر کر سکنے اتنا بہتر کرو۔ جزاک اللہ خیر۔ اگر ناظرین کوئی ویڈیو دسنے جی کوئی بولنے غلطی، میں معذرت کرنا۔ اللہ حافظ۔ ناظرین، میں ویڈیو ختم کری اوڑی سی، میں اپنے ذریعے پتہ لگا، اک گزشتہ رات کوئی دوبارہ دروازہ لگا اتھے۔ میں MDHA نی انتظامیہ نا اور میونسپل کمیٹی چکسواری چیئرمین صاحب نا شکر ادا کری اوڑنا جنہاں تعاون کیتا۔ تے باقی ناظرین، جیڑی او پڑیاں ٹٹھیاں، او وی اج لگی جاسن انشاءاللہ۔ انشاءاللہ فل کوشش انہاں نی اج لگی جاساں یا کل لگی جاساں، پر انہاں نی کوشش ہے اج لگی جاں۔ تے باقی ناظرین، صورت حال تساں سامنے۔ جزاک اللہ خیر۔ اور ناظرین، سائیڈ نال جیڑی مٹی اضافی پی سی، او کٹھی کرنے پے آں اس ٹائم۔ ناظرین تکی سکنے ماشاءاللہ۔ تے مزید ناظرین، سچی گل باہم کو ٹائم کوئی اتھا زیادہ کھلے نا، اگر اتھا می ٹائم ہونا میں زیادہ مزید دسنا سی تساں کی ویڈیو کیا کیا ہوئی رہیا، کیا کیا نہیں ہوئی رہیا۔ باقی جزاک اللہ خیر۔